ماشاءاللہ جی، کافی دعا منگتے ہیں، چیک کیجیے۔ آ گئے۔ کہ انشاءاللہ جو ہے نا اتھے سارا کورم انہاں نا انشاءاللہ پورا ہوسی۔ اس سائیڈ پر جناب تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ، ٹھیک ہے۔ اور اگر اس سائیڈ پر تساں دساں تے میرپور سائیڈ۔ ونچ مشین ہے جیہڑی ہے نا، وہ اس سائیڈ پر لگی ہے۔ اے دیکھو جناب، اے میرپور سائیڈ ہے۔ 10ویں سیگمنٹ چوں باٹم نیاں کیبلاں جیہڑیاں نا، او سٹارٹ ہوئیاں سن۔ اے ادھروں 10ویں سیگمنٹ چوں باہر آئی ہے نا، اے پائی جیہڑی ہے نا اسلام گڑھ سائیڈ اپروں، اک کیبل جیہڑی ہے نا، او اس سائیڈ اپر پائی ہے، اے دیکھو، ٹھیک ہے۔ اس سائیڈ اپر وی 10واں سیگمنٹ ہے اور اس سائیڈ اپر وی، اور اے کیبل ادھروں 10ویں چ پئی ہے، ادھر اسے طرح جناب اگلا جیہڑا سیگمنٹ ہے 11واں، ادھروں 11ویں سیگمنٹ چ کیبلاں پیسن اور ادھروں 11ویں چوں باہر آئیسن۔ اسے طرح نیکسٹ پھر اے سٹیپ ہوسی، نیکسٹ اے انشاءاللہ آہستہ آہستہ جیسے جس طرح اے پینیاں جاسن نا کیبلاں، تساں کی کمپلیٹ انشاءاللہ اس نی اپڈیٹ دیساں۔ باقی اس سائیڈ اپر تساں تکن لگے ہو، اے جناب او ایریا وے جیہڑا مکمل ہویا وے 160، اس جگہ اپروں جیہڑا اتھوں سٹارٹ ہونا اور او اینڈ تک جانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 29 مارچ 2026 اور دن ہے اتوار نا، اور موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ اج نے ولاگ اس نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اس تو بعد جناب، تساں کی اگر ویدر نی صورتحال دساں جناب، تے راتی بارش وی ہوئی ہے اور اس ویلے وی تکن لگے ہوسو کہ جناب بادل فل ہی موڈ اچ ہن کہ کسے ٹائم ہی دوبارہ بارش شروع ہوئی سکنی ہے۔ باقی ہے کہ جلساں ہن اینڈ آلی سائیڈ پر تساں کی لئی کے اور اج جناب سٹارٹنگ تو انشاءاللہ تساں کی ولاگ دساں، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ لیبر اچھنی ہے صبح، تلاوت قرآن مجید، اس تو بعد دعا، اور پھر دساں تساں کی کہ کل کیا کم ہویا ہوا ہے اور اج مزید کیا کم ہونے لا ہوا ہے اور کیا کم انہاں ہن سٹارٹ کیتا ہوا ہے۔ تے اچھو ہن جلنے آں اینڈ آلی سائیڈ اپر۔ تے چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ تکن لگے ہو ویو بڑا زبردست آ۔ اور اچھا تکیا نا کہ بادل جڑے نا، وہ بھی کافی زیادہ اس ویلے بھی موجود ہیں آسمان پر۔ اور راتی بارش بھی ہوئی ہے، بڑا خوبصورت جا موسم ہوئی گیا ہوا ہے، الحمدللہ۔ فائنلی پہنچی آئے ہیں جناب، بالکل ٹاپ پر۔ اور ادھروں تساں کی ہن دسنے آں منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ بوٹنگ سروس لگنا کنٹینیو ہے اس لے، چکڑے وچ بھی بندے آئی رہے تے جائی رہے۔ اور آوازاں جڑیاں نا بوٹاں نیاں، او اچھنیاں پیاں۔ اس سائیڈ آواز آئی رہی ہے، تے میں ادھروں دسنے آں بن کیا ویو ہے، کیونکہ بوٹاں نی آواز سنی آئی رہی ہوسی۔ او تکو جناب، جائی رہی ہے نا بوٹ۔ صبح صبح آنی کریں کیری پائی نے، تکو ہاں رستہ کس طرح بنایا نے۔ تے جس طرح جس طرح پانی بن جانا جانا، اس طرح اس طرح رستہ بنانا جانے نے۔ تکو کمپنی نی جیڑی سپیڈ بوٹ ہے نا، او وی اتھا کھلتی وی ہے۔ اور جیڑی کمپنی نا دوسرا مچھوا ہے، او وی ہے تکو نال پکا کھلتے آوے۔ ہن پانی تکو بالکل اینڈ اپروں کلوز ہوئی گیا ہے۔ اے تکنے پیو، بالکل کلوز ہونا جانا ہے۔ باقی اس سائیڈ نا تکو کتنا خوبصورت جا ویو ہے۔ او جتھا تساں کی سامنے نظر آئی رہے نا ٹینٹ لگے ہوئے، انہاں جگہ پر کنٹینر پے ہونے سن، جڑے آفس نے کنٹینر سن۔ باقی اس جگہ پر سریا پے ہونا سی لاسٹ ایئر، جس لے بیس وچ کم کرنے سن۔ اور اس جگہ پر کٹائی کری کے نا، تے جڑا بن بنایا ہے نا، اتھوں ساری مٹی جڑی ہے نا، یہ جڑا بن بنتے ہیں نا، اس نے گلائی وچ آخری پلر نی، یہ ساری مٹی اس جگہ پر کڈی سی۔ اور اس سائیڈ پر جناب خوبصورت جی ہریالی۔ اور آسمان پر جناب بادل اجے وی موجود ہن۔ لگنا ہے لہسن تے پھر موسم صاف ہوسی۔ اے دوسری بوٹ تکو ہن، او سائیڈ پر ادھر آئی رہی ہے۔ صبح صبح نے ٹائم پر زیادہ رش ہونا ہے، کئی بندے آفس وغیرہ اچھنے نے، کماں پر اچھنے نے، کچھ ادھر جانے نے، کچھ ادھر اسلام گڑھ سائیڈ پر جانے نے، تے او اس وجہ تو صبح نے ٹائم پر نا اتھا کافی زیادہ رش ہونا ہے۔ اس ایک سائیڈ تکی ہے، ہن تساں کی دوسری سائیڈ بھی تکانے آں جناب، کہ ادھر بھی آواز آئی رہی ہے بوٹے نی۔ او تکو۔ سورج اجے تک بادلاں وچ ہی ہے۔ ویسے سورج تاں نکلیا لیکن باہر نہیں آئی رہیا۔ کیسا لگی رہیا جناب، یہ خوبصورت جا ویو۔ اس سائیڈ پر تساں کی گارڈن نظر آئی رہے، ادھر بھی اور ادھر بھی، کیونکہ اس جگہ پر اگے جیہڑا بڑا بیم ہے نا، او سٹارٹ ہوئی رہیا ہے۔ 40 میٹر نا بیم اس جگہ پر سٹارٹ ہوئی رہیا سی، اور جس لے اس نا وزن جیہڑا ہے نا، او برابر کری چھوڑیا سی نا، اس لے مزید اتھے نی سیفٹی کرنے واسطے اے جیہڑا آخری پلر سی نا، اس نے اندر تکن لگے ہوسو۔ اس نے اندر ہول کیتا سی اور اتھوں تک کیبلاں پائی کے اس نے اوپر گارڈر بھی پائے سن، بڑے ہیوی گارڈر ہن۔ اور مڑی کے جناب اس نے اندر کیبلاں پائی کے انہاں کی سٹریس کیتا سی تاکہ اے جڑا نا، اگے کیاں کہ اجے ٹچ نہیں سی نہ ہویا، تے اس وجہ تو اے گارڈر لائی کے انہاں نے اندر کیبلاں پائی کے تے انہاں کی تو ٹائٹ کیتا سی تاکہ اس نا وزن جڑا نا او ادھر پچھلے آلی سائیڈ اپر ہوئے، ٹھیک ہے۔ اور انہاں کی تکو ساں، بالکل جڑی اس نی بیس ہے نا، اس نے اندر اس کی قابلے لائے ہوئے۔ اور اے ہن اس کی بھی جڑا نا، اے کھولی چھوڑسن۔ انہاں کیبلاں نی جڑی ہے نا، اتھوں کٹنگ ہوئی جاسی، کیبلاں کٹی کے مڑی کے جناب، ادھروں بھی جڑا نا، اس نے جڑا بیس وچ کیبلاں لگیاں، او بھی کٹی چھوڑسن اور انہاں گارڈراں کی اتھوں لاہی چھوڑسن۔ اے جسٹ ایک ٹیمپریری انہاں لائے سن گارڈر، اس نا وزن جڑا تاکہ اس جگہ پر اس کی سپورٹ دینے واسطے۔ کاں بہت زیادہ اج کٹھے ہوئے پے صبح صبح۔ اے دیکھنے پے ہو کیا؟ اے ہن سا تکن لگے ہو جناب ویو گینٹری نا۔ اور ایک ٹائم سی جناب 160 میٹر نا فاصلہ سی انہاں دوواں گینٹریاں نے درمیان، لیکن اس ویلے جناب بالکل آپس وچ اے جڑی ہیں۔ اور رٹھوا ہریام برج، جیسا کہ تساں کی پتہ کہ کتنا ٹائم لگا اس کی مکمل ہونے واسطے، اور فائنل الحمدللہ اے کنکریٹ نال ہی مکمل ہویا ہوا ہے۔ وعلیکم السلام جناب، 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 جناب۔ اے دور اے پارٹیاں آ گئیاں۔ کیا حال ہے؟ خیر۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ ہیلو۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ وعلیکم السلام۔ گزشتہ عید مبارک جناب۔ ٹھیک ہو؟ السلام علیکم۔ کونی ہن تاں سردی کونی رہی، گرمی آ گئی۔ السلام علیکم، ٹھیک ہو؟ موسم صحیح ہے۔ موسم زبردست ہو گیا تھا، کون تساں استقبال وچ؟ جڑے بندے رہنے سن جناب، اج او وی اتھے پہنچی آئے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب. في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. دعا تو بعد ہن بندے آئی رہے جناب کمے پر، اور بارش بھی جناب بالکل لینے لی ہوئی بھی ہے۔ تکو ہاں بادل۔ اور اسلام گڑھ سائیڈ اپروں بھی جناب سارے بندے آئی گئے، کیونکہ رستہ تو یہی ہے اندر جانے نا۔ اور جس طرح کہ تساں دسیا سی کہ جڑیاں باٹم نیاں کیبلاں نا، انہاں کی ہن پانا سٹارٹ کیتے نے۔ عید مبارک۔ خیر مبارک، تساں کی عید مبارک۔ اور ٹھیک رہے ہو؟ خیر، خیر۔ کیسی گزریاں چھٹیاں؟ السلام علیکم، ٹھیک ہو؟ السلام علیکم، ٹھیک ہو؟ ہیلو۔ وعلیکم السلام۔ کیسی گزری عید؟ السلام علیکم، ٹھیک ہو؟ اے جناب سارے بندے اسلام گڑھ سائیڈ اپروں آئے اور تکن لگے ہوسو ماشاءاللہ رونق لگی گئی ہے اور سارے جائی رہے ہن بیس آلی سائیڈ اچ۔ بڑے خوبصورت جے مومنٹ تساں تکن لگے ہوئے ہو اور بالآخر عوام جیڑی ہے نا، او پوری ہوئی رہی ہے۔ اجے وی کچھ بندے ہن جیڑے اج شام تک پہنچسن، جس طرح کہ میں دسیا سی کہ منڈے کی انشاءاللہ جیڑا نا اتھے سارا کورم انہاں نا انشاءاللہ پورا ہوسی۔ فائنلی جناب ہن پہنچی آئے آں۔ اتھے تساں تکیا نے سارے بندے اندر جائی رہے نے۔ اے تساں تکن لگے ہوئے ہو اس نے اندر آلی سائیڈ اپر، اور جس طرح تساں کی پتہ نا کہ باٹم نیاں جیڑیاں کیبلاں نا، انہاں کی پانا سٹارٹ کیتا ہوا ہے۔ اچھا، تساں کی دسنے۔ ونچ مشین ہے جیڑی ہے نا، او اس سائیڈ اپر لگی ہے۔ اے دیکھو جناب، اے میرپور سائیڈ ہے۔ اور جس طرح تساں کی پتہ کہ 10ویں سیگمنٹ چوں باٹم نیاں کیبلاں جیڑیاں نا، او سٹارٹ ہوئیاں سن۔ اور اے تکو جناب، کل اے تکن لگے ہو، اے ادھروں 10ویں سیگمنٹ چوں باہر آئی ہے نا، اے پائی جیڑی ہے نا اسلام گڑھ سائیڈ اپروں، اے 10ویں سیگمنٹ نی کیبل پئی ہے اور اتھوں باہر آئی گئی ہے۔ اور اسے طرح اک کیبل جیڑی ہے نا، او اس سائیڈ اپر پائی ہے، اے دیکھو، ٹھیک ہے۔ دو کیبلاں جیڑیاں ن، اے کل انہاں پائیاں ن، اور نیکسٹ جیڑی کیبل ہے نا، او وی جناب اے تیار ہے، اے دیکھو۔ اس نا بالکل اگوں جیڑا فیس ہے نا، او جس طرح بنانے نا، تساں کی پتہ نا، اس طرح تیار کیتے ہوئے۔ اور ہن اس تو بعد جناب اس نے اندر کیبل پئی جاسی اج، اور پھر مڑی گیا اس نے اندر ہی پئی جاسی۔ اور جس طرح کہ تساں کی اے جس لے بننا سٹارٹ ہوئے سی نا باٹم وچ، اے جیڑے ٹرمپٹ پلیٹاں اس نے اندر لائیاں سی جیڑے سٹیپ، تساں اس لے دسیا سی کہ اس سائیڈ اپر وی 10واں سیگمنٹ ہے اور اس سائیڈ اپر وی۔ اور اے کیبل ادھروں 10ویں پئی ہے، ادھر اسے طرح جناب اگلا جیڑا سیگمنٹ ہے 11واں، ادھروں 11ویں سیگمنٹ وچ کیبلاں پیسن اور ادھروں 11ویں چوں باہر آئیسن۔ اسے طرح نیکسٹ پھر اے سٹیپ ہوسی، نیکسٹ اے انشاءاللہ آہستہ آہستہ جیسے جس طرح اے پینیاں جاسن نا کیبلاں، تساں کی کمپلیٹ انشاءاللہ اس نی اپڈیٹ دیساں۔ اے سی جناب تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی، اور تساں کی ساری صورتحال دسی ہے بیس چوں، یعنی کہ یہ کیا کم جیڑا ہے نا ہن انہاں سٹارٹ کیتا ہوا ہے۔ کل اجے بندے پورے نہیں سن، لیکن پھر وی جناب انہاں اے کیبلاں جیڑیاں دو نا، او پائی چھوڑیاں۔ اسے طرح ہن اج جیڑا نا بندے زیادہ ہن، ہوئی سکنا کہ اج زیادہ کیبلاں جیڑیاں نا، او اس اندر پئی جاسن۔ باقی انشاءاللہ تساں کی نیکسٹ جیڑا ولاگ ہوسی نا، اس نے تساں کی اس نی کمپلیٹ انشاءاللہ اپڈیٹ دیساں۔ باقی اس سائیڈ اپر تساں تکن لگے ہو، اے جناب او ایریا وے جیڑا مکمل ہویا وے، 160 اس جگہ اپروں سٹارٹ ہویا سی۔ اور جتھا روشنی تساں کی نظر آئی رہی ہے نا، اس تو اپر جیڑا وے او 40 میٹر نا بیم ہے، اور اس تو اگے جناب اے 160 میٹر نا ایریا وے، اے جیڑا اتھوں سٹارٹ ہونا ہے اور او اینڈ تک جانا ہے۔ اس سائیڈ پر جناب تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ، ٹھیک ہے۔ اور اگر اس سائیڈ پر تساں دساں تے میرپور سائیڈ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا خوبصورت جا ولاگ۔ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے، موسم نی کیا صورتحال ہے، اس تو بعد جناب لیبر کس طرح آئی ہے، تلاوت قرآن مجید، اس تو بعد دعا، اور پھر کمے نی ساری اپڈیٹ بھی تساں نال شیئر کیتی ہے کہ کیا کم جڑا نا او سٹارٹ ہویا ہوا ہے اور اج مزید کیا کم ہوسی۔ تے تساں تکن لگے ہو، فرسٹ ٹائم جڑا نا اتھا میں ولاگ اینڈ کری رہیا ہوا۔ تے ہن مکی اجازت دیو، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔